یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر، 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 یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر،
یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر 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 یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر
یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر
یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر
یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر
یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر
یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر
یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر
یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر
یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر
یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر
یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر
یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر
یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر
یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر
یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر
یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر
یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر یا سمیع یا بصیر یا لطیف یا خبیر